مستونگ ءَ دو جتائیں ویل ءَ سئے مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن دگ ءِ سرا بدرنگ ءِ دمگ ءَ گاڑی چپی بوہگ ءَ دو مردم بوتگ اَنت۔ کلی ککڑ ءَ دو ٹولیانی نیام ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی۔ I S P R ءِ رد ءَ پاکستان ءُ ایران ءِ سیم سر ءَ ابودئی سیکٹر ءَ سلاہ بندیں مردماں سیکیورٹی فورسز چیک پوسٹ ءِ سرا ارش، دو نیمگی تیرگواری ءَ لانس نائیک ظہیر احمد بیران بوتگ۔ سلاہ بندیں مردماں باز تاوان رستگ۔ I S P R ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیکیورٹی فورسز دشمن ءِ درستیں پندل ءَ بے سوب کنت۔ ناشرکار بلوچستان ءِ ایمنی ءَ تباہ کنگ لوٹ اَنت ءُ بلوچستان ءِ دیمروئی ءِ دارگ ءَ لوٹ اَنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ سرکار ءَ مہلوک ءِ ہچ پرواہ نیست، ہمک اسکینڈل ءِ سرا سرکار بے توار اِنت۔ سرکار نوں نیب ءِ چیئرمین ءِ واستہ شور ءُ سلاہ ءِ عمل ءَ سرجم کنگ لوٹیت۔ استیں نیب چیئرمین ڈیلی ویجز ءِ سرا اِنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ شاہد خاقان عباسی ءُ محمد زبیر ءِ بیان ءَ چہ پدر اِنت کہ مسلم لیگ نون بہر ءُ بانگ اِنت، نوں مسلم لیگ نون ءِ نوکیں سروک دیما کاینت۔ پیپلز پارٹی ءَ ہم چہ زرداری ءَ ڈن در بیت۔ اے دوئیں کہول ءَ ملک تباہ کتگ۔ بلوچستان ءِ چیف سیکرٹری مطہر نیاز رانا ءِ سروکی ءَ گوادر ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ بازیں محکمانی سروک ءَ بہر زرتگ۔ چیف سیکرٹری مطہر نیاز رانا ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ پرمان ءَ پد گوادر جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوہگ ءَ اِنت۔ درقانونی ٹرالنگ ءِ سرا سرجم ءَ بندش جنگ بوتگ۔ اے دگہ جیڑہ ہم گیش ءُ گیوار کنگ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ نائب صدر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءِ دیمروئی منصوبہانی واستہ فنڈانی دارگ ءِ فیصلہ در آئینی اِنت۔ گواجانانی کمی ءِ ذمہ وار بنجاہی سرکار اِنت۔ بنجاہی سرکار وتی مالیاتی بار ءَ صوبہاں منتقل کنگ ءُ وتی ذمہ واریاں دستبردار بوہگ لوٹیت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ کور ہیڈ کوارٹر کراچی ءِ تر ءُ تاب، کور کمانڈر کراچی محمد سعید ءَ آپریشنل امور ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ آپریشن ءِ تیاری ءُ تہی سلامتی ءِ یقینی جوڑ کنگ ءِ گامگیجانی سرا وشی درشان کتگ ءُ گوشتگ کہ ناشرکاری ءِ گرودار جرمانی شرح ءِ کمی ءَ سندھ رینجرز ءِ جہد ستا کرزیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ سئے دگہ مردم بیران، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 250 نوکیں کیس رپورٹ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28839 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 1289584 مردم اثرمند بوتگ اَنت۔